Aşikaliya dengem Kuştina şêrê sor Her toşiya dengem Hay şengem, hay şengem, hay şenge şevengelo Her toşiya dengem Erê Erê qurbana gencê Şirnexê Erê yalla yalla yalla. Söyle. Erê tamam haydi. Şabaşa Şabaşa bab zavayı آقای طاهر کرم آقا را سرمنی که دیاری مقصد سلامتیان رضا گوونده سلامتی تک تک میوانا شاهیت خیر به انشالله ما هر باب زاوایی آی ویرو باری لاله لاله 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 اره اربجین شاباشا آقای ارکان آقای ارکان 500 میلیون که دیاری مقصد سلامتی یا ارتاق خواه فایسال سلامتی ها تک تک میوانا بیجی مالا و ارکان اره مالا و اره. زنگیاری زیواتاله ویروباری لاله لاله زنگیاری زیواتاله ویروباری لاله لاله زنگیاری زیواتر شوی بروباری لاله لاله زنگیاری زیواتر شوی بروباری لاله لاله ویروباری لاله لاله ویدلاله لاله لاله ویروباری اره میوان شرنخی اول اول هایده. شاباشا شاباشا ارکان مخورم به 100 میلیون گدیاریم مقصد سلامت یا برای خواه حوال آدم سلامت یا هر دو چاوه ارکانه اره خیر بچی ویلا ویلا اره اره. جزا کردانی مالام ولیت خانیم لیل خانیم جزا کردانی مالام ولیت بخانی بلیل خانیم کجا کردانی مالام ولیت بخانی بلیل خانیم کجا کردانی مالام. سپاس دیجه با امراه امرالله دلی منی دست خوش قمر را هایده. یالا سرگوان نوروز آبه یالا یالا. دیگانه من. Hevalê Bazûkan Maxara 5 milyon ke diyarî. Mexsed selametiya rêza govendê selametiya gencê başkaliyane. Erê mazdûmê min. Her bijî şabaşa perezavan. Avukat Murat. Avukat Murat 500 milyon ki diyarî. Mexsed selametiya tek tek mêvana Jînara Bûkzava. Bijî şabaşa deser çavan Avukat Murat. Erê. Şabaşa Şabaşa bavê bûkê axay bihadîn. Kerema xwe re 500 milyon ke diyarî mexsed selametiya axay qudret e. Selametiya rêza govendê. Erê mala min ser çava. Were, were, erê. Kezava. Faysal ezava Faysal. Erê Faysal Paşa, erê. Yarım elli melleki tezi kuştum çav beleki. Yarım elli melleki tezi kuştum çav beleki. Yarım eli meleki, tez kuştum şav beleki. Yarım eli meleki, tez kuştum şav beleki. باب زامای شابا باب زام آقای طاهر کرما خاریم 100 میلیون که دیاری مقصد سلامت یا بنگوندی سلامت یا اکرمه اره. بله دیسا دیسا حوال ابراهیم حوال زاوا ابراهیم 100 میلیون که دیاری مقصد سلامت یا هر دو شاوه زاوای رش سلامت یا تک تک میوانا جینارا بوک زاوا رضا گونده بیجی مارا دوا ابراهیم حوال زاوا اره. شاباشا باب زاوا کرم آخر دیسا 100 میلیون که دیاری مقصد سلامت یا سر گونده آقای اکرم دستمالا دستا یالا یالا یالا. شاباشا شاباشا فردی کرم آقا رویجی 200 میلیون گدیاری مقصد سلامت یا سرگونده سلامت یا سرگونده آقای عادل دستمالا دستا سلامت یا مامه خواه سرگونده اره یالا یالا. اره اشیر آشر نخیا اره. آیوم عبدیشو عبدیشو هیول هیول هری برازان بدیشو هیول هیول آیوم عبدیشو عبدیشو هیول هیول هری برازان عبدیشو هیول هیول. شاباشا شاباشا ارکان کرم آقا را 100 میلیون که دیاری سلامت یا آدم سلامت یا حواله خواب بکر به 100 میلیون که دیاری ما نزل دوا ارکان اره. یوم عبدیشو گل تیرانی بتنگه هریل برازم گل تیرانی بتنگه هر یوم عبدیشو گل تیرانی بتنگه هریل برازم گل تیرانی بتنگه. ایوم عبدیشو گل باش کالا بتنگه و هری بترسو گل باش کالا بتنگه. اره ساواشا میوان ایرانه بازمام زاوام میوان ایرانه. 100 milyon kine diyarî masa selametiya tek tek mêvana jînara bûk zava zava bûkê mala te wa mêvanê Îranê belê dîsa dîsa mêvanê Înarê Îranê hewelê Sînan Basmamê zava hewelê Sînan mêvanê Îranê 5 milyon selametiya tek tek mêvana bêjî mala te wa Sînan mêvanê Îranê. Dîsa dîsa Basmamê zava Sergovendê serçenkê. 100 milyon kine diyarî masa selametiya tek tek mêvana jînara bêjî mala te wa. Her bijî Ağay Metin. 100 milyon kine diyarî selametiya Ercan Özdemir. Bêjî mala te wa Metin erê. Şabaşa Şabaşa Sezai Özdemir. Kerem Ağara 200 milyon که دیاری مقصد سلامت یا برز. Fatih Demirtaş. سلامت یا سهل و جانه.